یک پربندے۔ جی، جی، جی۔ ما سویڈن ءَ نشتگاں۔ سویڈن ءِ یک وہدے یک کسانیں شہرے ءَ ما نشتگ اتاں، باز ڈولداریں شہرے ءَ، باز خوبصورت ءَ، باز یعنی باغ و باغیچہ و درچک و دار و ملگزار و یک روچے ہمے چہ منی دریگ ءِ، لوگ ءِ دریگ ءِ دپ ءَ ہمے یک برزیں درچکے ات، یک کپوتے نشتگ ات ہمودا۔ و اے کپوت ءَ نالگ شروع کت۔ جی۔ و من بے اختیار چی بیتم۔ ہمائی سرا ما کمکے نوشتہ کو۔ اے سرجم نہ ایں، بلے چیزے کہ منی کرا ہست، من پہ شما ندر کناں۔ مرچی کپوتاں نالتگ، مرچی کپوتاں نالتگ، وینگوکر ءِ لنجیں لدا، وینگوکر ہمے شہر ءِ نام ایں۔ جی۔ مرچی کپوتاں نالتگ، وینگوکر ءِ لنجیں لدا، سبزاچک و پراہیں کچگا، مہرانی گنجیں گریشگا، گورمانی جہلاپیں درا، برز و ہشیمیں جنگلا، و اوسا ءِ پلیں میتگا۔ اوسا یک نامے، جنینی نامے، ہمے مئے شہرا نشتگ ات کہ ہر وقت بیچارگا مارا مہمانی کت، وتی لوگا برتے و ایوکا مارا نہ، ہرچی کہ مہاجر اتاں، درستانی خدمت کتے بزگا۔ گورمانی جہلاپیں درا، برز و ہشیمیں جنگلا، اوسا ءِ پلیں میتگا، و پرینتگ اش مارا گلیں ڈیھ ءِ نولیں ترانگا۔ پرینتگ اش مارا گلیں ڈیھ ءِ نولیں ترانگا، ڈیھ ءِ نولیں ترانگا، او گریتگ من و گریتگ منی مہرانی گم ساچیں دلا۔ واہ، واہ، واہ۔ گریتگ من و گریتگ منی مہرانی گم ساچیں دلا۔ اور زندے ابیتکیں رہسرا، در ڈیہی ءِ گستائیا، بے ہمبل و ہمراہیا، او گریتگ پہ گنجیں گوادرا۔ واہ۔ باز وش، باز وش۔ ہو۔ گریتگ پہ گنجیں گوادرا، پہ پیشکان ءِ بندرا۔ پہ پیشکان ءِ بندرا۔ پہ پیشکان ءِ بندرا، کوہ ءِ مراد و آپسرا، کوش ءِ کلات و چہسرا، پہ گیبن و پہ گوڑیا۔ سرباز و پیردان ءِ گرا، شاہاپ و شانیں کلبرا، چہبار ءِ گرماپیں زرا، مالار ءِ سبزیں کلدرا، باز وش۔ گزدان و کوہڑ ءِ جوسرا، و پہ نزرو ءِ گرمیں ڈلا۔ مالار ءِ سبزیں کلدرا، گزدان و کوہڑ ءِ جوسرا، پہ نزرو ءِ گرمیں ڈلا، تمپ ءِ کلات و دازنا، و کیچ ءِ املیں دلبرا، و شال ءِ اصیلیں رہبرا، و شررنگ و کاڑیں دہترا۔